تعال rê. Benke benke. Benke. لا صبر لا عقل خاطي دتم بلا خاطي دتم ها؟ إيه. Piştale piştale piş piş. Vel vel vel. Evet. Eh. Aram مرضي منها. ايه بني. جير بلا لا يدي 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 كده بقى كيف تمشي؟ يجيش خلاص جيبينك ايه ايه ما درجيها بكره درجيها بكره درجة بيجا درجيها بكره درجة بيجا ماما درجيها جير درجيها بكره برافو. Bye.